خادم السلام عليڪم، عيد مبارڪ هجئي. عيد مبارڪ خادم. هيء عيد به ڪونه لڳي لڳي ٿو. ويهو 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 بسم الله بسم الله بسم الله. مهمان آيا عيد تي. عيد ڪيو؟ ها بابا عيد ڪئي سين. ڏاڍي مزي سان. گوشت بوشت کاڌو؟ ڏاڍو کاڌوسين گوشت. گوشت جي ڳالهه ٿو ڪري، هي ڪڪڙ مرغيون اهي الائي ڇا ڇا کاڌوسين، پاڏو. رڳو تو کاڌو آهي هن کي به. هي بس ڏينهون ڏينهن ميڻ بتي جيئن سڪندي ٿي وڃي ايئن ڪڪڙ لڳيس ئي ڪونه ٿو نه هن کي. هن کي فرج برج ۾ سمهار نه خدا جي سڻائي ٿئي. بابا فرج ۾ سمهندس ڪوڪلو ٿي ويندس. هلو ٺيڪ آهي هاڻي مان توهان جي لاء ماني تيار ڪرائي وٺان. ماني تيار ڪراء پر يار مان ٿورو ڪري وارو آهيان. هو ٿورو چانور اڇا آڻجانء. مان آهيان ڪريء تي مون کي ٻاڪري جو گوشت ڪارن مرچن ۾ ٿورو ترائي ڏيو. ادا. منهنجي لاء وائٽ گوشت ڪرائجان، ڇو ته پاڏي جو گوشت هجي نه انهي ۾ شايد بک گهڻي لڳندي آهي، پاڏي جو گوشت، سيميون، هي هو معنيٰ بس فروٽ به هجي اها مهرباني ڪجانء يار. ها عيد جو ڏهاڙو آهي سڀ ڪجهه ملندو حڪم ڪيو. يا ٻيو ته وري ڪسٽر بسٽر اهڙي ڪا شيء آڻجان اها مهرباني. پوء مان چيو ته هتي هروڀرو زال کي تڪليف ڏيان پوء هلون ڀلا ڀٽائي هوٽل تي هلي اتي ٻرو ڏيو مون کي ٻيو ڇا. ادا منهنجي لاء چانور نه آڻجانء، منهنجي لاء ماني جا نان آڻجانء، ٻڌئي نه؟ ڇو ته. سورتي مان ڪڍيو اٿئي ڇا؟ نه، مان ڪري وارو ماڻهو آهيان، مون کي جيڪو چيل آهي ڊاڪٽر جو مان اهو ئي کائيندس نه. يار ڪرين وارا ڀئي مان تنهنجي عيد لاء ماني جهلي آ تان هتي. اڙي چوسي چوپڻي ڪونه سگهندي، ايتريون فرمائشون پيو ٿو ڪرين. پوء نرم شيون آڻجانء نه بابا، نرم شيون، ها جيڪو وات. سٽر، مکڻ. وات تي رکان ته هليون وڃن اندر. ها پوء اهڙيون ڏسون ٿا اهڙيون آهن. مڙئي پارتڙي اٿئي پر نرم شيون آڻجانء. ها نرم. بس يار مڙئي مهرباني ڪر ڪو ويچارو بک تي آهي. اهي ته بک تي آهي پر مون کي ڏک ڏئي ڇڏيو. پر هي ايتريون شيون آڻيندو سهي. اڙي بابا هن جو گهر ۾ ايڏو رعب آ جو مائي موچڙي کان ڊڄندي اٿس. هي رڳو هڪل ڪندو نه مائي اتان ئي بس ديڳڙي ۾ شروع ٿي ويندي پاڻ ئي. لڳي ته ڪونه ٿو ائين نه ته هن جي آسري هتان بک مري وڃون اسان. تون ڏسجانء سهي نه مردو. پوء ڀلا ڪيترا ٿا طعام اچن هتي. ها. اڙي ادا ڇا ٿيو ڇا ٿيو. ڪجهه ڪونه پير ترڪي ويو توهان ڏي پيو اچان. ڪهڙو حال ورا ماني ٽڪي اسان جي. ها تيار آ تيار آ. تيار آ. منٽ هڪڙو منٽ. هل پوء کڻي آ جلدي آ. وارو ڪن ڇا ٿيو اٿئي گهر يار. يڪو بيٺا آهيون ڌڪ گهڻو لڳي ويئي ڇا. ڇا ٿيو مائي ته موچڙا ڪونه آيا اٿس. مون کي ائين ٿو لڳي. مون کي ائين ٿو لڳي. ها نه. ها مان سمجهان ٿو هن کي مائي جا موچڙا آيا آهن ته ايترا طعام هت ڪو مان تنهنجي نوڪرياڻي مان سمجهان ٿو هن کي مٿي وارا جيڪي ڌڪ آيا اٿس ڄاهي وانگر وار ڪڍي ويا اٿس. نه ٽنگ کان منڊڪا ٿو. ڀينگيا دوست ڪڍي ٿا توکي به موچڙا هڻندس انهن يارن کي به موچڙا هڻندس. هي ته ڳالهه گهڻي ٿي وئي. منهنجي عزت جو سوال آ مهمان آيا آهن ڳالهه کي سمجهه ٿورڙو. مان چوان ٿو نڪر. اڙي ڀاء هي ڳالهه گهڻي ٿي وئي رهندو. ڇا ٿيو ڀلا اڙي ڇا ٿيو ڀلا. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ڪجهه ڪونهي او ٿانو گڏ پيو ڪيان نه ته هٿن مان گرکي آ. ها ويهو ويهو توهان ڊڄو نه. اڙي منهنجو گهر ۾ وڏو رعب آ مائي هن مهل صفا هن مهل ايڏا موچڙا هنيا ٿا مانس. چوٽي مان وٺي گهيليو اٿئي مون کي او گهيليو اٿمانس. نه بابا سائين ڍو لڳو پيو يار بس. اسان کي ته ماني ڪانه ٿي کپي واهه هل ته هي واڙ ائين ڪيئن ويندو چريا يار تو جو ها هينئر هينئر بس هينئر هينئر 10 منٽ 10 منٽ ها ها. ادا هل ته هلون. مان چوان ٿو وري اهي ڏسين سينڊل لڳندا ٻوٿ ۾. ها هن کي به لڳا ٿي ٿورا نشان هئس. ها ها. مان بابي واري بندوق ٿي کڻان. مارا ڀئي بندوق نه کڻ مهمان آهن ائين نه ڪر عيد جو ڏهاڙو آ پهريون چڪر ته ڪنهن جي مهماني جي. مان بندوق کڻنديس هاڻي ڇو ماريو. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ڪو مسئلو ڪونهي توهان کٽڪو نه ڪيو. ادا هل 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 ادا نه بابا نه نه هل بابا نه ادا جان ڇڏ يار. رن ڪئي ڏاڍي آ. ڏسي ماني ٿو کارائي. ترس نه ڇڏيانس پر انهي سان ڪير پڄندو. ترسو مان به اچان ٿو.